ڈرامہ تیرے بن، ٹھیک ہے نا۔ اے ٻہوں اچھا ڈرامہ ہے، ٻہوں چنڳا ڈرامہ ہے، پاکستانی نواں ڈرامہ ہے۔ تیرے بن اے نواں ڈرامہ ہے، نواں، میکوں ٻہوں پسند ہے۔ تساں ݙیہدے پیو تو پسند کریندے پیو تو پاکستانی ڈرامہ تیرے بن۔ السلام علیکم ویور، سبسکرائبر، سنگت ساتھ، دوست، سرائیکی بھراوو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ سیٹ ہو؟ امید کرنا تساں سارے بھرا خیریت نال ہوسو، ٹھیک ہوسو۔ بھرا میں ہاں مظہر عباس، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پیو، سرائیکی ٹی وی چینل۔ بھرا ویڈیو شروع کرݨ کے پہلے ہک چھوٹی ریکویسٹ، میرے یوٹیوب سرائیکی ٹی وی چینل کوں کر گھنو سبسکرائب تے ول کرنوں اڳوں دی ویڈیو شروع۔ دعا کرنا تے اللہ پاک جیڑھا جیڑھا بندہ میری ویڈیو ݙیہدا پئے، دعا کرنا پوری ویڈیو ݙیہدا پئے، جیڑھا جیڑھا سکپ نہیں کرنا، میری ویڈیو کوں پوری ݙیہدا پئے، دعا کرنا تے اللہ پاک اوکوں سلامت رکھے، اللہ پاک اوکوں زندگی ݙیوے، اللہ پاک اوکوں کوئی پریشانی نہ ݙیوے۔ بھرا اڄ کرنے پیوں ڳالھ ڈرامہ، پاکستانی ڈرامہ ہے تیرے بن، ٹھیک ہے نا؟ تیرے بن ڈرامہ ہے، یقین کرو اچھا ڈرامہ ہے، بہترین ڈرامہ ہے۔ میں آپ وݙا فین ہاں ایں ڈرامے دا۔ تے میں اڄ او کہاݨی تہاکوں ݙسݨا پیاں جیڑھی تساں ایں ایپیسوڈ 15، یعنی قسط نمبر 15 ایپیسوڈ وچ تساں ݙٹھی ہوسی۔ تہاکوں پتہ ہوسی، تساں ݙٹھی ہوسی بھئی میں اماں سئیں ݙسینی اپݨی نونہہ کوں، اے میں اپݨی یعنی سرائیکی ٻولی تہاکوں ݙسینا پیاں۔ اور ڈرامے وچ اردو، کیوں میں سرائیکی ہاں، میں تہاکوں سرائیکی ٻولی ݙسینا پیاں بھئی کیا ہے کیا نہیں، ٹھیک ہے نا؟ اے میں اپݨی یعنی سرائیکی ٻولی تہاکوں اوندی سٹوری ݙسینا پیاں۔ تے اڳلی سٹوری میں تہاکوں ݙسیساں اپݨی سرائیکی زبان دے وچ۔ تے اماں سئیں کوں ݙیہدی اولا ݙیہدی ہے، نونہہ مئی اوکوں چاتی ویندی، دستخط تھوڑاؤ سارے محلے والے دا مسئلے مسائل حل کراوݨے ہوندن۔ پچھے او آہدی ہے اپݨی اماں سئیں، اڳے کیا ہے، میکوں تاں سمجھ نہیں پئی آندی، ایندا کیا ہے راہوڑی دا عمل۔ آہدی ہے کجھ سمجھیسیں تے تیکوں سمجھ آسی۔ سمجھ ایکوں وی سمجھ ویسیں، ٹھیک ہے نا؟ ایکوں جے سمجھیسیں نا، سمجھ آپے ویسیں۔ توں نونہہ ہیں میری، توں ایکوں سمجھ۔ میں آکھیا، اماں، میں کیویں سمجھاں؟ آخر میں کیا ہے، میرے ہتھ پتہ کیا ہے، کیا نہیں۔ اڳے توں ہک ݙینہہ جیڑھے سے سمجھ ویسیں نا، سارا کجھ تیکوں پتہ لڳ ویسی۔ سس آہدی پئی اپݨی نونہہ مئی کوں، ٹھیک ہے نا؟ تے نونہہ مئی کوں آہدی پئی ہے، نونہہ مئی تے اوں آکھیا، اماں ٹھیک ہے۔ بھلا اوں سارے مسئلے مسائل سݨن، ہک عورت ہئی بزرگ، اوں آکھیا، نونہہ سس تے مسئلہ ݙس سڳدی کوں۔ او جے ݙسے بزرگ کمائی اوندے پیروں آکھیا، اے نہ کر آکھیس۔ اوندا مسئلہ سݨیس، اوندا مسئلہ سݨ کے اوکوں حل کیتس اوندا مسئلہ۔ پچھے ایہو مسئلے پئے ڳئی، رجھ ڳئی ہے۔ رجھ ڳئی ہے، ٹھیک ہے۔ ولا او ٻی جیڑھی ہوندی او، ایندے پئے دی ݙوجھی جیڑھی او ہئی نا متصل دی او، اوہی متصل کوں چاہندی ہئی۔ پچھے متصل کوں چاہندی، پچھے او ݙوجھی جیڑھی عورت ہئی نا متصل جیڑھی چاہندی، او پیار کرنی ہئی۔ تے اوں ٻی گھر ڳئی ہے، مال نوکرانی کے پچھا، ڳالھ پچھاں کہ بھلا اگر تیں ڳالھ پچھاں، توں ولا کیویں ݙسیسیں میکوں؟ تیرے اتے اعتبار کیویں؟ گویا کہ مالکن، توں میرے اتے اعتبار کر، میں جان ہی تیرے اتے قربان کر ݙیساں۔ توں ڳالھ کر۔ اچھا آکھیس، ݙس آکھیس، جے تیرا منگیندا رس ڳیا تے تیں کیا کیتا ولا؟ میں کہ جے منگیندا میرا رس ڳیا، گاؤں والی ہئی نا میری، او منگیندے میرے گھن ڳئی۔ تے میں ایویں پیر بابے ڳیئم، اوں میکوں تعویذ ݙتے ہن تے میرا منگیندا ولا میرے کولوں تھی ڳیا۔ اوں آکھیا، میڈم، اگر میڈم صاحبہ، اگر توں کیوں پچھدی پئی، توں کیا کرنی؟ اگر ہک میری سہیلی ہے، او پتہ نہ صاحب پئی، میری سہیلی ہے، اگر میری سہیلی او وینی ہے بابے کے، میری سہیلی نال ایہو کم تھیا پئے۔ اچھا، کݙاں اگر توں میکوں ݙلیسیں، کݙاں ݙلیسیں؟ اگر توں کیوں ݙلسیں؟ نوکرانی آکھے، میڈم صاحبہ، اگر او تیری سہیلی ویسی، اوں آکھیا، اگر او گھروں نہیں نکل سڳدی نا، کیویں ونڄے؟ توں میکوں ݙس، جݙاں اگر میڈم صاحبہ جݙاں چاہو میں اوں ݙینہہ ݙلیساں۔ تے ولا ایرو ہک ٻیا ولا اوہا نونہہ جیڑھی ہئی نا متصل دی گھر والی۔ ولا ایݙاں حساب کتاب وی رجھی پئی تے ہک کوں اپݨا حساب کتاب ݙسے، اوں آکھیے ݙس، 14 کمرے تے فلان، تے ایں ڳیڑ اتے متصل آ ڳئے۔ متصل آ ڳئے، متصل ولا ݙٹھے، اوں آکھیے ون اشارہ ݙتے، اوں آکھیے ون جیڑھے متصل نال ڳالھیں کیتن، جیڑھے اوکوں ݙٹھے، اوکوں ݙٹھے، برابر دی کوئی ڳالھ ہی تائن، ولا متصل ڳئے پیا، ولا او آئی ہے میڈم، میں سس آ ڳئی ہے، اوں آکھیے کیویں حال ہے، کم نپٹایا نہیں کانا؟ اوں آکھیے ماں کہ میکوں کجھ ریسٹ کرݨ ݙے، میکوں 5 منٹ ݙے، میں ریسٹ کر گھناں۔ اچھا سئیں، او ڳئی ہے پئی۔ تے ولا سس اماں آکھیا کہ توں اے اڄاں شروعات ہے، توں اڳے اڳوں ݙیکھیں اڳوں کیا تھیندے تیݙے نال، میں کیا کیا ادا تیݙے نال عمل کریندی ہاں۔ اچھا جی، او تیار تھی ڳیا۔ تے ولا ٻیا بندہ اور پینٹنگ انہیں بݨیندا ٻیٹھے تے اوندا تصویراں بݨیندا ٻیٹھے تے ولا اوندا ایہو کریندا ٻیٹھے۔ تے ولا متصل آ کے کم، متصل ویندا پیا اپݨے گاؤں تیاری کریندا پیا تے ایݙوں ایندی او آ ڳئی ہے ذال گھر والی۔ تے اوں آکھیا اگر کتھاں اپݨی کتھاں تیاری ہے؟ اوں آکھیا میں گاؤں ویندا پیا۔ ولا اوں آکھیا گھر والی آکھیا شکر ہے، اگر کجھ نہیں سکون دا ملسن۔ او ولا متصل حیران تھی ڳئے، او آکھیے کیا ہے، میݙے نال پیار نہیں کریندی کیا ہے؟ ولا اگر اوں آکھیا ولا اوندی ذال چوکھے ݙینہہ ݙیسیں۔ تے ہئی تے گھر والی شادی کیتی وی، تساں کہاݨی ݙٹھی تے ہوسی، ڈرامہ پورا تہاکوں ݙٹھا تے ہوسی۔ اے میں ولا اوندے حوالے نال تہاکوں میں کولا ݙسیندا پیاں۔ تے ولا اوں آکھیا توں کتنے ݙینہہ لیسیں گاؤں وچ؟ اوں آکھیا توں آرام کر، آکھے سکون کر، جݙݨ تیکوں ضرورت پووے ولا میکوں فون کریں، میں آ ویساں۔ اچھا آکھیس، کیا ہے؟ میں نال آکھیس، میکوں میں دل جتݨ دی کوشش پیا کرینی، کیا کرنا پئی؟ جیویں اوں آکھے سمجھے، تے اوں آکھے ایں جہنم وچ نہ تھیسی، اڳلے جہنم وچ، یعنی اڳلے ایں چ ڄمݨے چ تھی ویلے پتہ کائنی، اتھاں تے میں توں نویں کر سڳدا، دل اچ میرا جیت نویں سڳدا۔ یعنی اگر اڳلے جنم اچ جتھاں ڄاواں تے اڳلے ڄاواں اتھاں دل جیت سڳدا، پتہ کائنی۔ تے ایں میرے ایں نویں توں دل جیت سڳدا۔ اچھا جی، اوں ڳئے پیا، اے آوے میری کہاݨی، ٹھیک ہے نا، تیرے بن ڈرامے دی کہاݨی۔ تے میری ویڈیو تہاکوں کیویں لڳی ہے؟ ویڈیو میری اچھی لڳی ہے تے ہک لائک کریسو، سنگت ساتھ دوستیں کوں شیئر ہی کریسو۔ میرے یوٹیوب سرائیکی ٹی وی چینل کوں سبسکرائب ضرور کریسو، گھنٹی دا نشان ضرور دبیسو، کیوں میرے ہر آوݨ والی ولاگ ویڈیو تساں تک پہنچ سڳے۔ کیوں میرے چینل دی ولاگنگ ہی ہے، جیڑھا بندہ میری ولاگنگ ݙیکھے تے میرے چینل دی ونڄ کے میرا ولاگ ہی میں بݨیندا رہنا، اوہی میری ولاگ ہی تساں ݙیکھ سڳدو۔ میرے چینل کوں ضرور سبسکرائب کریسو، گھنٹی دا نشان ہی ضرور دبیسو۔ ہݨ میں گھندا اجازت، اللہ حافظ۔